بے حال ہاں میں کیا حال سݨے، اوندا حال جو نئیں میݙے حال وانگوں۔ میں اڄڑ ڳیوم اوندی کھل تھی پئی، دل سمجھس لٹ دے مال وانگوں۔ میݙی قسمت وچ ہن ݙنگ شاید، اوندی زلف دے ہک ہک وال وانگوں۔ ٻہوں اڄڑن ڈھیر اڄڑسن، بھل کوئی اڄڑیا نئیں اقبال وانگوں۔ اے کوئی ہک ݙو سال نہیں، اے حال ہمیشہ راہسی۔ جو درد ملے دم درد کوں، دم نال ہمیشہ راہسی۔ میݙا پیار تاں سائیں توڑیں گزر ونڄن، 100 سال ہمیشہ راہسی۔ نہیں موت دے مارے مر سڳدا، اقبال ہمیشہ راہسی۔ سوکڑ دا وسنیک اقبال سوکڑی تحصیل تونسے دا وݙا ناں ہے۔ سرائیکی شاعری دے وچ جئیں دا آغاز سرائیکی ݙوہڑے دے نال تھیا ہا، ایں غزل لکھ کنے ہک بڑا انقلابی موڑ آندے۔ امام بخش درویش جہیں نامور شاعر دے اے شاگرد ہن۔ اے پہلے کمالی لکھویندے ہن، اقبال کمالی، لیکن امام بخش درویش نے اینکوں اقبال سوکڑی دے ناں دے نال مشہور کیتے۔ انہیں دیاں کئی کتاباں چھپیاں ونڄن، جیڑھا ݙوہڑے وی ہن، غزلاں وی ہن، نظماں وی ہن۔ انہیں دی ہک مشہور نظم، اپݨے ڳلے آپ سݙایوس، غیر دے ہتھوں چا مروایوس، میݙی لاش نظر جو آیوس، مموں مچلا تھی فرمایوس، اے وت مردہ کیندا پئے۔ بہرحال، اینجھے قلمکار جنہیں ساݙے ادب کوں نور ݙتے، علم ݙتے، اخلاق ݙتے، انقلاب ݙتے۔ عظیم سورج تمام ݙینہہ اپݨی روشنی دی نگر نگر کوں سوغات ݙے ڳئے، لتھے تاں دردے دی رات ݙے ڳئے۔ او پربتیں دیاں حسین چوٹیاں پریں کنوں تاں حسین لڳدین، انہیں دی پرلی طرف خبر نہیں عظیم سورج دا حال کیا تھئے۔ اقبال سوکڑی اساݙا ماݨ ہے، ساݙا فخر ہے۔ ایں نے ہک بڑے سوہݨے انداز دا ہک اپݨا شاندار ادب ݙتے اور اپݨی غزل دے بارے او خود لکھے۔ او آہدے، نہ کہیں تصویر تے لکھسی، نہ کہیں تلوار تے لکھسی، اساں تحریر ہیں، ساکوں کوئی دیوار تے لکھسی۔ بہرحال، انہیں دی شاعری، انہیں دا ادب، انہیں دیاں ڳالھیں اساݙے واسطے ہک مثال ہن۔ انہیں دی شخصیت اور فن اتے جسارت خیالی وی ہک کتاب لکھی ہئی، اقبال سوکڑی شخصیت تے فن۔ بے انت سمیت انہیں دیاں ادھ درجن کنے زیادہ کتاباں شائع تھی چکن۔ بہرحال، علم علم ہوندے، ادب ادب ہوندے، شاعری خود ٻولیندی ہے۔ مشاعرے پڑھدن اور بڑے دھیمے انداز نال لٹ گھندن۔ مفلس دا کوئی خان پیا مال مریندے، کوئی سیٹھ چٹے ݙینہہ کوں پیا کہیں کوں لٹیندے، ہے کوئی سمگلر تے کوئی چوریاں کریندے، ہمسائے کوں ہمسایہ پیا روز رویندے، تاں وی ہے ساکوں اپݨی مسلمانی دا دعویٰ۔ ایں کنے وݙا طنز ٻیا کیا کر سڳدن؟ مسلمان او کم کرے جیندے وچ انسانیت خوش تھیوے، لیکن اساݙا مسلمان مسلمان کوں لٹیندے۔ ہیں واسطے انہیں پیغام ݙتے، انسانیت آلا کم کرو، نہ کہ دھوکے بازی آلا کم کرو۔ انہیں دی شاعری دا لفظ لفظ ہمیشہ ہمیشہ ہک پیغام رہندے۔ نہ پیسہ پیسے کوں ول چھکیسی، نہ افراتفری دا رنگ ہوسی، کوئی کہیں دا نہ ہوسی کھوری، بھرا بھرا دا نہ جنگ ہوسی۔ نہ کوئی ماریا مصیبتیں دا ایں تلخ تنگی توں تنگ ہوسی۔ جے زندگی دا یقین ہووے، امید ہوسی، امنگ ہوسی۔ ہا درد اقبال جیڑھا دل دے وچ، اڄ اوندو کجھ کجھ آرام آ ڳئے۔ مٹے اندھارا فجر دا ویلا، خوشی دا گھن کے پیام آ ڳئے۔